مجھے سونے حبیب مدینے والے سائیں فرمایو جن کیا مجو ریاڑو تھیندو ہکڑو عابد ایندو جو عالم ایندو عابد راتن جے جاگن وارو ذکر و اذکار کرن وارو شب بیداری کرن وارو اللہ جے حضور میں سجدہ کرن وارو عابد ایندو جو عالم ایندو رب فرمائندو او عابد عابد او رات جے جاگن وارا او رب دی بندگی کرن وارا اج ونجو جنت دے عابد جنت دے ہلندو عالم بیٹھو ہوندو مانو چوندا جو عابدن جو درجو ودھی ویو عابد ہلیو ویو جنت دے عالم بیٹھو آ رب فرمائندو او عالم عابد اکیلو ہلیو ویو عالم ہی محشر جو میدان تھئی نہار جن جن کے تو سنیانی جن جن کی تو سفارش کندے انن کے بے پان سا گٹ جنت دے وٹے عابد اکیلو جنت دے ویو عالم پنجے مدرسے ٹھائن وارا خدمت کرن وارا انہیں جی سیوا کرن وارا انن سبنی دی سفارش کرے پان سا گدائے جنت دے وٹی سبحان اللہ مجھا دوستو رب فرمائی دو او عالم تون جو مقام تون جو درجو تون جو مرتبو اج موٹ نبیان وانگر عزت انتر شان وارو اج تون جن جن جی سفارش کندے انن کے بے تو سا گدائے جنت دے موکلی پٹرے یہ عالمن دی خدمت تو کہ اوتے بھی کمی ہندی